سپین چوایا ہے مولا متقیان اس نو لے کے آنے غرناطہ نام ہے پہلا سپین آج کل سپین ہینڈز اپ کر دیتا بادشاہ سپین دے اسے کہ یا علی تو حیدر کرار ہیں صاحب ذوالفقار ہیں مرد میدان ہیں ٹیکس لے لے جزیہ لے لے کلمہ پڑھا لے خون ریزی نہ کر امیر المومنین فرمایا میرے آقا دے دین وچ خون ریزی تے نہیں ساڑھے دینے تے جبر بھی نہیں اگر تو قبول کرنا ہے تو ٹھیک ہے اس قبول کر لیا خون ریزی تو بچ جائیے ایک رات مہمان رکھیا صبح قدمت ہاتھ لا کے دے یا علی دنیا تین پسند نہیں تو مرد میدان ہے تیرے مزاج دا ایک تحفہ ہے میرے کول امیر المومنین فرماتے بول ادھا میں جانوران دا بڑا شکین ہے بالخصوص گھوڑے میرے استبل چک اصیل نسل دی گھوڑی ہے صرف میرے کول تیرے مزاج علی یا علی تو مرد میدان ہے گفٹ کرا تحفہ لیں گا فرمائے ہاں خصوصیات کی نے اسے کہ یا علی شرطے تحفہ تاں دینی ساڑھے سامنے ہوتے زین بھی رکھنی ہے تے سواری بھی کرنی ہے آج تک ماں پتر نہیں جمعہ جڑا نیڑے ہو کے دیتے زین رکھی 7 سائیس رسے پا کے 7 بندے اس نے پانی واسطے کھول دے بندے نے اتھری یہ سختے زین بھی رکھنی ہے فرمایا لے آؤ کھول کے 7 بندے جان فرمایا نہیں آج ایک جائے کن حلا جائے میں حیدر کرار کیوں ایک بندہ لے کے بادشاہ اگر ناتا دا حیران ہو گیا یہ آج کن نہیں ہلا رہا زین رکھو ایک بندے زین رکھی یا علی راز کی فرمایا غالب علا کل غالم ہے یہ تے حیوان ہے جرت ہے میں اکھ ویکھاں پتے پانی کر دے ہوں کہہ خدا میں مولا متقیان سواری کی تھی عوام سپین دی حیران ہوگی موجزہ ہو رہے پہلے چکرتے امام اس دیواگروں کی فرمائے دا نہ کیا مجلی فرمائے مجلی دا کوئی بچہ بھی ہے یا علی تو ان کس دسے ہے فرمائے دی ٹور دس دی ہے کہ بچے علی یا علی ہے فرماندے نے تو مرضی نال تحفہ دیتا ہے ادھا بچہ میں منگا دیں گا قیمت لے لے اسے کہ یا علی ملک تیرے لے جا لیکن تیرے مزاج آلہ نہیں تو مرد میدان ہے وہ تے جمدہ بیمار ہے علاج نہیں کرایا آدھا کسی نے سمجھ آوے تے تان علی ادھن انہی علامتہ کی نہیں ادھا جی جانور دی خصیت چارے ال سبزے ال نسد ہے اسی شکر کرنے کدھر چارے وال جائے رسے ہی نہیں آج تک پایا علی فرمائے دے نے ادھام پسندیدہ علاقہ کیڑا ہے ادھا جی رید دے ٹبے میں صدقے نام کیے آدھا جی مرتجز فرمائے دن کوئی اور نہیں پانی کتنے دن بعد پیندہ ہی دن نیچ کتنی باری پیندہ ہے آدھا جی چوتھے 5ویں دن کدی کدی کو گھٹ بردہ ہے ٹھڈا صاحب ہر کیا دن پھر ہوئی ہے نا سچی پوچھے تھے آئے ہو دے واسطے پامانت ساڑی دے کتھے یادہ جی رسائی تک پائے ہی نہیں ہے کھلا چھڑے ہے رید دے ٹبیاں چراندہ جی علی یادن ٹور میں لے چال جا کے ویکھے بچپن مرتجز دا نحیف کمزور ہڈیاں دا ڈانچا بھجدہ کدی اتھے گوڑی لاندہ ہے کدی اتھے گوڑی لاندہ مولا اس نو ویکھے اس شبیر دے بابے نو ویکھے جی میں مسافر نو منزل ملے بھٹکے نو رستہ ملے مریض نو طبیب ملے دوڑ کے امیر المومنین دے قدمات آکے سر رکھے ید اللہ حت علی اج پہلی باری دی کرتے پھیر کے جمل آکھے توڑی ہائے نکل جائے گی ٹھڈا صاحب ہر کیا دن کربلا دور ہے پانی آج ہی چھوڑ دیتے ہیں کیا بات ہے سید علیہ تیری ہائے دی اجے تو دور ہے کربلا ماں پتر نو نال لے کے مجلی اور مرتجز نو اس دے باب دا نا کچھ ہسٹاریکل لکھ دیں مخلل ہے مخلل رازے بھی غالباً 6 ہجری دا واقع مدینے پہنچے سادات اپنا بنو ہاشم دا استبل آئی اتھے ماں پتر رہے دن بدن بچہ تندرست ہو رہا ادھروں میرے بادشاہ سخی حسین علیہ السلام دا بچپنا راز خدا حسین فرمائے دن بابا میں
گھوڑ سواری کرنی، نانے اور بابے نال لے کے استبل چاہے حسین گھوڑا انتخاب کرو، شبیر دی نگاہ انتخاب مرتجز تے روک نہ اس بچے تے میں مانگا۔ نبی علی نے ویکھے، علی نبی نے فرمائے بیٹا گھوڑا بدلو۔ نانا کیوں؟ فرمائے بچپن دا ہیلک نہیں ہے جی زین دی قابل ہی نہیں بیٹا، یہ کرنتے اج تک بیٹھا ہی کوئی نہیں۔ ٹھڈا صاحب آر کے دیں تے حسین اتھے ہی بند ہے نا جتھے کوئی نہ بیٹھا ہو۔ میں اسے تے بانگا، اسے تے زین رکھو۔ ریش مصطفیٰ چو آنسوں کرن لا پہ فرمائے یا علی زین رکھو، ایدی اللہ نہیں موڑ دا، میں کی میں موڑا ہے، رکھ دیو زین، شبیر راضی ہے تیسی راضی ہے۔ زین رکھ کے مرتجز دے ایک پاسے نانا کھلو گے، ایک پاسے بابا کھلو گے، جیڑے پاسوں آوے اسی چاہ کے حسین نو سوار کر دی۔ کتنا بڑا راز ہے میرا بادشاہ، حیران کر دیتا۔ حسین علیہ السلام ٹردے مرتجز دے سامنے آ کے رکے، نہ سجے نہ کھبے، آؤ نا اسی چڑھائیے۔ نانے اور بابے دے اٹھے ہاتھ وے کے فرمیندے نہیں نانا وہ چڑھائے جڑا میرا توڑ دا سنگتی ہو، میرے حصے دی خیرات مل گئی، میں چھوٹا جا ایک بیان کر لگا۔ آئی تے تسی چڑھا لو گے، کل کون چڑھائے گا؟ نبی علی نے ویکھیا، علی نبی نے ویکھیا، راز دا اشارہ ہی روندے نانا بھی پیچھے ہٹ گئے، بابا بھی پیچھے ہٹ گئے۔ ایک منزل دے دو مسافر تنہا رہ گئے، مرتجز اور حسین۔ بچپن شبیر دا سجا ہاتھ حسین چاہیا، اس دی پیشانی ترکھیا لے، فرمیندے تو میرا توڑ دا سنگتی، آج بھی آپ چڑھانا ہے، کل بھی آپ چڑھانا ہے۔ اتھے لکھ دن پہلی باری گوڈی لائیس، پہلی باری گوڈی مٹی تے لائیس، گردن موڑ کے حسین دا بچپن ہمیں کیا سے شاید بادشاہ نہیں چڑھ سکتے، اس پھر پاسا لایا، حیوانی زبانی جھنک مار کے دے ہون تے چڑھیا۔ شبیر دی کڑتے بیٹھے، بڑے پیار نال احتیاط نال سنبھل کے اٹھے کہ میرا سوار گر نہ جائے۔ اگ دی طرح پورے مدینے خبر پھیل گئی، سیدان دے استبل کوئی جانور بچے، حسین دا عاشق ہے، بیٹھ کے حسین نو چڑھاندہ ہے۔ ایک خبر پہنچ گئی عصمت علی حویلی چ مادن عصمت ماں کو، ممتا دی اپنی فیلنگے، ماں دے اپنے دل ہوندے، تڑپ گئی بنت مصطفیٰ، فرمایا نوکر نو بھیجو، وہ جانور بلاؤ، وہ مرتجز لے کے آؤ، میں اپنے پتر دی سواری ویکھنا چاہنی ہے۔ نوکر واگاں تو پکڑ کے دہلیز عصمت تک لایا، مادن عصمت حجاب قدرت، بنت مصطفیٰ اس نو واگاں چو پکڑ کے اپنے بیڑے لائے، فرمیندے لے گھوڑا او دروازہ ہی جتھو جبریل بغیر اجازت اندر نہیں آ سکتا، میں تیرے نبی دی بیٹی ہو کے تین اپنے بیڑے اندر، میرا فرشتیاں تو پردہ ہے، میں حجاب قدرت ہاں، تو میرے حسین نال پیار کرنا ہے، میرے ویڑے لا گوڈی کی میں لانا ہے۔ جلدی میں کر رہے ہیں، میں بالکل ایک چھوٹا جو بیان کرنے لگا، آنسو میرے آگے، مجلس میری طرف مکمل ہے، میں رک کے جملہ آکھنا چاہنا۔ سید کسرا لے جس مان پتر دے زلجناں نال اتنا پیار ہے، اس مان پتر دے عزادار نال کوئی پیار وعدہ اولا شریع دی قسم حسین دی اماں تیرے واسطے دعا کر دی، سید اپنے بیٹیاں دے عزاداراں واسطے بڑیاں دعاواں کر دی، تیرے لو دوری ہے شہزادی پاک لو کوئی دوری نہیں۔ میں پڑھے کہ میدان معاشر سیداں کھڑے ہو جان گے، قدرت بولے گی سیدہ جاؤ جاؤ جنت جاؤ، نہیں میرا اللہ حلے نہیں میں جانا۔ کیوں بنت پیغمبر کس دا انتظار ہے؟ ٹھڈا صاحب آر کے کہ اگے میں اجے میرے حسین دا آخری عزادار نہیں آ، اجے میرے پتران دا ماتمی آخری نہیں آ، انہوں دے حساب ہی تخفیف کر، انہوں دے جلدی حساب مکا، تیرے میرے واسطے کھلوئے گی۔ تھوڑے گناہ کرنا جنہوں مسلمان نہ کھلوایا ہے، عزادار نہ کھلوایا اس نے۔ فرمیندے لے او دروازہ ہی جتھو نبی کدی بغیر اجازت نہیں آئی، تو میرے حسین نال پیار کرنا، گوڈی لا میرے سامنے۔
اتھے دوجی باری گوڈی لائی سی سیدہ ویکھ رہے ہیں شبیر سنبھل کے دکھاڑتے بیٹھے اجے اٹھ کے سیدھا قد نہیں کیتا تیرے میرے پیغمبر دی دھی حجرے چلی گئی چادر تطہیر دے دامنی جو لے کے بسم اللہ میرے پتر دی سواری کھا اس واسطے دی عزت کیتا کرو ادیاں واگاں پکڑانا سکھاؤ اولاد نو ملان دے فتوے تے نہ عمل کرنا اس دی بہت عزت کرنا اس چادر تطہیر تے جو کھا دینا کھا بیٹھے تے نبی دی بیٹی آکھیا وہ چادری جنہوں فرشتے ہاتھ میں میں اسی تن دانے کھوائے نے تو کھا چکے ہیں میرے بابا دے دین اچ اجرت ہے اس دی اجرت دے سکتے حیوانی زبانے چاہتے بنت مصطفیٰ میں حیوان کے دے سکنا فرمائے عادل باپ دی کریمہ بیٹیوں منگا گی جڑا تیرے واسی چھے حکم فرمائے اس چادر اچ جو کھان دی اجرت اتنی ہے جتھے میرا قلہ رہ گیا میرے نو کدی تنہا نہ چھوڑیں میں بڑا اوکھا چکیاں پی مرحبا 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 اوکھا پالے میں چکیاں پی کے پالے میرا بڑا نازک تے نفیس حسین ہے میرا مزاجن غریب پتری ادھا بڑا خیال کریں جی سیدہ وعدہ ہو گیا کدی نہیں چھوڑاں گا او میں صدقیوں ماں اور اس سے ذوالجناح بیٹھ کے شبیر کربلا پہنچے بندیا دن انہوں نے علم غیب نہیں وقت ہوئے میں دلائل دے انبار لا دیا انہوں دے گھر جانوران علم غیب ہے 21 رمضان امیر المومنین بدخواہ کیوں روک رہی ہیں 7 گھوڑے شبیر بدلے نے نہیں ٹردا فرمیدے نباس مٹی چاہ دے ساڑھے سمجھان واسطے آئی ورنہ جی دی سواری جان دیو دا سوار نہیں جان دا خاک کربلا دست امامت مشام امامت دے قریب خوشبو محسوس کی تھی ٹھڈا صاحب ہر کہہ دیں ٹھیک ہی کردہ ہے جڑا نہیں ٹردہ بہنہ نو آکھ لہ پون میرے کسن دی جا آ گئی میرا اعلان زمانے ہوتے جو پہلا قیدہ اصول دائے ایک کم تا ہکے میار دوین سرجا میں ایک کم تا ہکے میار دوین عجب سبق کے سکول دائے 34 چکالیوں گردو نوادیا مومنو کیڑا بھئی عجب سبق کے زوار شیعہ جو خون کڑھن تا کفر و بدت دے فتوے لینے اویس کرنی جو خون کڑھے تو صحابی رسول دائے تو اڑیاں زندگی ہوئے مالک کا یا علی یا علی آباد رو جی نسل آباد ہوئیں توڑیاں زندہ و سلام حق ادا ہو گیا میں راضی اللہ بادشاہ توڑے تیرازی ہو 217 توڑی امانت جی سر چویا ہے زوار شیعہ جو خون کڑھن تا کفر و بدت دے فتوے لینے اویس کرنی جو خون کڑھے تا او صحابی رسول دائے توجہ کریں بھول نہیں میرا بھرا اویس کرنی بھی ماتمی ہے اویس کرنی بھی ماتمی ہے نہ تھوڑا آکھو نہ وافر آکھو ان حق تا بندے نہ اس نو بھی ہون یا شیعہ آکھو یا کافر دویں ہاتھ بلند کر کے حیدری یا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین جنار حیدری عرض کر رہے ہیں علی والا علی والا علی بادشاہ دی عزت دی ربائی میں آکھے جو میں ایک لمحہ آیا
نہیں کرنا کوشش تو آپ کرنی ہے جو نال نال سفر تک کرے جو عرض کری علی والا ہر درگاہ سوالی ہو نہیں سکتا بھرے جس کی جھولی علی وہ خالی ہو نہیں سکتا عرض کری حاجی ہو نمازی ہو ارے ملا ہو یا مفتی ہو اذکار علی کا جو بھی دشمن ہو حلالی ہو نہیں اچھا جی بادشاہ تن سلامت رکھے جی زندگیاں دراز ہوئیں توڑیاں نسل آباد ہوئیں توڑیاں جتنے مومن تشریف فرماؤ میں جلدی دے نال عشق دی نماز مکمل کرنا چاہنا زندگیاں دراز ہوئیں توڑیاں حالات امریکہ دے ایران دے توڑے سامنے کب تک حالات خراب ہونے کب تک حالات خراب رہنے جب تک بادشاہ حجت خدا دا ظہور نہیں ہونا جب بادشاہ آسی تو پھر باطل دا نام و نشان ختم ہو گئے امید دور عباسی دور مدت تو 1400 سال تو ہر دور دے یزید دیئے کوشش رہیے جو یہ ذکر مٹ جاوے بندیاں پتران دیاں قربانیاں دے کے بھی یہ ذکر کرایا آج دے دور دے یزید انہوں مخاطب کر کے ایک گل کریے جی اگر جناب دا مزاج ہوتا ہو ذکر نی رک سنگ دا علی دا ذکر نی رک سنگ دا ذکر نی رک سنگ دا علی دا ذکر نی رک سنگ دا ذکر نی رک سنگ دا علی دا ذکر نی رک سنگ دا ذکر نی رک سنگ دا پہلے بندے تو آخری بندے تائیں جی پوری توجہ ذکر نی رک سنگ دا علی دا ذکر نی رک سنگ دا دور ہوئے تے بھانے کوئی دور ہوئے جب تک حلالی موجود ہیں میرے بادشاہ دا ذکر نہیں رک سکتا ذکر نی رک سنگ دا ذکر نی رک سنگ دا ہاتھ بلند کر کے حیدری یا علی حیدری ذکر نی رک سنگ دا علی پڑھ فرد ثانی سر جاوے ذکر نی رک سنگ دا علی دا ذکر نی رک سنگ دا بھاویں جتنی ہوئے بمباری نہیں رکنی ماتم داری زندگی اندراز نسل آباد ہوئن توڑیاں بادشاہ تن سلامت رکھے دی ایک ایک سطر تے ایک ایک لفظ تے دعوت پہ دینا نال نا صبر کرن دی ذکر نی رک سنگ دا علی دا ذکر نی رک سنگ دا ذکر نی رک سنگ دا علی دا ذکر نی رک سنگ دا ذکر نی رک سنگ دا مکمل کریے جی فرد ثانی ذکر نی رک سنگ دا علی دا ذکر نی رک سنگ دا بھاویں جتنی ہوئے بمباری نہیں رکنی ماتم دارے بھاویں جتنی ہوئے بمباری اگلی سطر سنے ماتم دارے نہیں رکنی ساڑیاں مجلساں رس ذکر جاری ہو سارے نہیں رکنی ساڑیاں مجلساں رس ذکر جاری ہو سارے جھکنا ہے سر سردارانو جھکنا ہے پنجا بارانو نہیں کمیاں نو جھک سنگ دا ذکر نی رک سنگ دا علی بادشاہ تن وزدہ رکھے جی اللہ دیاں کروڑا نعمتاں لیکن شیعہ قوم اللہ دی اسے ہک نعمت دا شکریہ ادا نہیں کر سکتی باویں ساری زندگی سر سجدے چرا کے آکھیں جو بادشاہ تیرے بڑے کرم او کیڑا اجازے او کیڑا بادشاہ دی نعمت دے او نعمت ولایت علی ابن ابی طالب آؤ سر جاؤ اسے شیعہ قوم اللہ دی کسے ایک نعمت دا شکر ادا نہیں کر سکتے تائیں واسطے تبے نیاز دی بارگاہ دے اپیل پیش کر کے ظہیر بخاری پیادے راضی ہیں اصل لوگ خدا تے جیں بہائے فرش علاتے بڑیاں زندگیوں میں بادشاہ تن سلامت رکھے جی کسے نعمت دا شکریہ ادا نہیں ہو سکتا لیکن بانی بے نیاز دی بارگاہ دے اپیل پیش کر کے دے گل کری پیادہ راضی ہیں ایسا لوگ خدا تے جائے بہائے فرش علاتے راضی ہیں ایسا لوگ
کو خدا تے بہائے فرش ازاتے ٹورے آنس دوزخ دے ول آپ پہنچائس خلد دے راتے او ساڈا مقصد ہے نیک سانو 14 دی ٹیک ساں کوئی کلے نہیں انہاں وانگو جھلے نہیں او سانو سیدان دی آس ساڈا زامن عباس گل وچ ولے نہیں اساں کوئی جھلے نہیں محنت ہے سادی ماواں دی تسبیح ہے علی ساڈے ساواں دی نہیں سانگائے مک سنگدا ذکر نہیں رک سنگدا یار بھائی زندہ و سلامت گاڑیاں کیا یا علی بادشاہ تو ہمیشہ آباد رکھے جی جلدی دنال دل چاہندے جو میں ایک قصیدہ ہور علماء بی بی دی عزت دا قصیدہ موسن انسانیت موسن توحید و رسالت چوندی چکرالو دی تشریح صرف اتنی کرے ساں بھئی 1,24,000 پیغمبر جس ہستی دا ممنون نظر آبے اس ہستی دا نام ہے حسین ابن علی کہ جہندہ بادشاہ حسین ممنون نظر آوے اس دا نام ہے زینب علیہ تو سہو اسے بعد شہزادی دی دعا دا اثر دل چاہندہ ہے جو میں اسے بعد شہزادی دی عزت دا قصیدہ جناب دے حوالے کران ہے اجازت پڑھیے جی قصیدہ احمد کے خیالات کی تنویر ہے زینب سرچہ میں احمد کے خیالات کی تنویر ہے زینب حیدر کے کمالات کی تصویر ہے زینب سرچہ میں احمد کے خیالات کی آؤ بسم اللہ جی توڑیاں دنیا جی مالک تو سلامت رکھے ہے جی اجازت مالک تو سلامت رکھے جی کروڑاں درجے بہتر سینئر میرے استادان دی جگہ تے تشریف فرمائے تے دل چاہندے جو میں جناب نوں قصیدہ یوں سناواں علی حسین دا تے این دا سناواں جو ہر حلالی موالی دے دل چوں کلیجے چوں نوکر واسطے دعا نکلے بھائی توجہ میرے والے پاس سے کرے سو تو میں پڑھ ساں بادشاہ تو سلامت رکھے زندگیوں میں نہ دیا میرے بعد یوں نہ پڑھنا ہے نا بادشاہ تو سلامت ہے جی اجازت پڑھیے قصیدہ احمد کے خیالات کی تنویر ہے زینب حیدر کے کمالات کی تصویر ہے زینب سر جس نے دیا دین کے لیے کرب و بلا میں اس محسن اسلام کی ہمشیر ہے زینب زندگیاں ہو رحمان کی محسن نبی ہے قرآن کی موس نبی ہے رحمان کی موس نبی ہے قرآن کی موس نبی ہے رحمان کی موس نبی ہے قرآن کی موس نبی ہے رحمان کی موس نبی ہے قرآن کی موس نبی ہے رحمان کی موس نبی اگلی 70 تا پڑھنی جو ہر بندے دا دھیان میرے پاس سے ہو سیکھا رحمان کی موس نبی ہے قرآن کی موس نبی ہے نہیں دوے ہاتھ بلند کر کے اچھا نعرہ حیدری کی موس نبی ہے رحمان کی موس نبی ہے قرآن کی موس نبی موس نبی ہے تطہیر اور صبر عنایت ایمان کی موس نبی ہے وہ زینب ہے باپ کی زینت ہے ردا جس کی سایہ رحمت ہے ہوتی کہ دنے زندگیاں دراز ہوئے گاڑیاں توضیح نہیں کرنی
34 چکا لے ہوں تشریح نہیں کرنی صرف اتنا آخریں جو ہے بی بی عالمہ غیر معلومہ بی بی علی دی بیٹی کس کس مقام دے اللہ دے دین دی خاطر نانے محمد دی خاطر نبوت دی خاطر امامت دی خاطر برا حسین دی صداقت اور شرافت دی خاطر کس کس مقام دے کیا کیا بن کے ثابت ہو یہ سر چاویں حق کا احساس بنے شوبیر کی آس بنے حق توجہ شبیر کی آس بنی ہے ہر ایک یزید کے آگے زینب عباس بنی ہے توڑیاں زندگیاں میں مالک تن سلامت رکھے دی حق ادا ہو گیا میرا دی اللہ بادشاہ توڑے درازی ہوئے بادشاہ دیئے بادشاہ دی کس کس مقام دے اللہ دے دین دی خاطر مصطفیٰ دی نبوت امامت دی خاطر کیا کیا بن کے ثابت ہو یہ زر جاویں حق گائے زاز بلے شوبیر کی آس بنے حق کا احساس بنے شوبیر کی آس بنے ہر ایک یزید کے آگے زینب عباس بنی ہے ہر ایک یزید کے آگے زینب عباس بنی ہے توحید کی چاہت بن کر نانا کی رسالت بن کر توحید کی چاہت جو تک کرنا تیرا کام ہے نانا کی رسالت بن کر بابا کی ولایت بن کر بھائی صداقت بن کر مذہب کو دے گئی طاقت ہے یزیدیوں پر کر گئی لعنت ہے نہیں چونتی چکا لیا یا علی اے تیرا معیار ہی نہیں جی بسم لکھ دفعہ کھانی یا علی جس میں دے دلے دوئے ہاتھ بلند کر کے جانا رہا ہے دری میں اپنی علی حسین عزت پہ بڑھدا حق کا احساس بنے ہے شوبیر کی آس بنے ہے ہر ایک یزید کے آگ زینب عباس بنی ہے توحید کی چاہت بن کر نانا کی رسالت بن کر توحید کی چاہت بن کر سر جاویں نانا کی رسالت بن کر بابا کی ولایت بن کر بھائی کی صداقت بن کر مذہب کو دے گئی طاقت ہے یزیدیوں پر کر گئی لعنت ہے 34 جگہ لیا سر چاویں بمیں بابا زندگیوں میں تیریاں تے آباد رہیں بادشاہ تن سلامت رکھے جی آؤ سر چاہو جی شیر ایسا سناواں ہر حلالی موالی دے کلے جے چنو کر واسطے دعا نکلے قصیدہ نظم او بہتر جے دے ایک تو دوسرا شیر بہتر آؤ سر چاہو دربار یزید اے ملعون تخت علی دی بیٹی میں شیر فضیل دے پڑھنے سر چاہویں علی دی بیٹی کہہ دو کہ اے ملعون دے کیا دے علی دی دھی ہن من جو تساں ہر گئے ہو تے میں جت گیا سر چاہ بھائی توجہ میرے پاس مولا دی قسم خون پہ سڑ دا انہیں پڑھنے دبا دے چے جو تُسا اردو وے دراز تو میں بدھائی آسا اے تو کافی ساری بھری پئی ہوئے قصیدیں علی بادشاہ تو سلامت رکھے ملعون تخت بیٹھے علی دی دھی کہہ دیو کے بازار دے وچ اے ملعون دے کیا دے دربار دے اے ملعون دے کیا دے علی دی دھی ہن من جو تُسا ہر گئے ہوتے میں جت گیا بی بی دی آواز بیان یو ملعون گھمنڈ نہ کر تکبر نہ کر وڈیائی نہ کر میں علی دی دھی ہو کے میں عالمہ غیر معلومہ بی بی ہو کے وعدہ پہ کرینیاں میں شام دیا دیوارہ تے لکھ کے ویسا کیا میں ہوں سلطان کی بیٹی کل ایمان کی بیٹی ہن بولے ہو ہن حق ادا کی طرح مالک تن سلامت رکھے جی نہ سلام آدھو علی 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 بسم اللہ ایک کو قصیدہ تو دو گئے زندگیاں دراز مالک تن سلامت رکھے بی بی دی آواز بیان ملعون گھمنڈ نہ کر تکبر نہ کر
وڈیائی نہ کر جو تو تخت بیٹھا میں علی دی ہو کے وعدہ پئی کرینیاں میں شام دیاں دیواراں تے لکھ کے ویسا کیا میں ہوں سلطان کی بیٹ کل ایمان کی بیٹ میں ہوں اگلی سطر سنے کل ایمان کی بیٹ تور جس لائن جہاں کا میں ہوں عمران کی بیٹ زندگی اندر مالک تن سلامت رکھے یا علی بی بی دیا اچھا جی لکھ دفعہ کا سارے اندر دلے میں شیر دیا بادشاہ تن سلام بی بی دی آواز پیانی ملعون گمان نہ کر میں شام دیا دیواراں تے لکھ کے ویسا کیا میں ہوں سلطان کی بیٹ کل ایمان کی بیٹ میں ہوں سلطان کی بیٹ کل ایمان کی بیٹی تور جس لائن جہاں کا میں ہوں عمران کی بیٹی تیرا تخت گرا جاؤ گے تیرا نام مٹا جاؤ گی تیرا اگلی سطر سنے جاؤ گے تیرا نام مٹا جاؤ گی تھوکے گا زمانہ تجھ پر تجھے گالی بنا جاؤ گی زندگی اندر آج دویں ہاتھ بلند کر کے حیدری بادشاہ تو سلامت رکھے ملعون دیکھیا دے علی دی بیٹی ایڈا وڈا دعویٰ اجے تائیں تو کہہ دینے تے میرے دربار تے ایڈا وڈا دعویٰ پئی کرے نہیں ہے جو میرا تخت گرا ویسے میرا نام گالی بنا ویسے او دیکھ تیرے بھرا حسین دا سر نے دے دنوک تے سر جامے تے علی دی بیٹی دی گل سنے بی بی دی آواز بیان دی ملعون میں نہ وکھا میرے بھرا دا سر تو ویکھ میرے حسین دا سر تے آ میں دنڈ ساواں میرے گھر کا بھرم اونچا ہے سر ہو کے قلم اونچا کڑیاں زندگیوں میں مالک دن سلامت رکھے دی یا علی ان نہیں تمہیں ہاتھ بلند کر کے اچھا نعرہ حیدری بی بی دی آواز پیان دی ملعون میں نہ وکھا میرے حسین دا سر تو ویکھتے آ میں دنڈ ساواں میرے گھر کا بھرم اونچا سر ہو کے قلم اونچا ہے میرے گھر کا بھرم اونچا سر ہو کے قلم اونچا تو ہار گیا ہم جیتے غازی کا علم اونچا بادشاہ تم سلامت رکھے بادشاہ تم سلامت رکھے فضائل اس وستے پڑھیا ویندا جو دشمن نو ہی پتہ لگے جو اے وسدے ہان تک ایڈے سونے تے جڑے ایڈے سونے وسدے ہان جندیاں اللہ اتنی عزتاں بنائیاں اللہ جانے انہاں مسلمان نہ لٹیا کیوں ایک دیکھ لفظ سن کائنات جدید بھمال ہے پوری دنیا دے جدید بھمال ہے کہیں برادری خاندان دا قبرستان بندے مدت لگ دی صدیاں لگ دیاں کیویں کوئی 50 سال بعد دنیا تو ٹریا کوئی 20 سال بعد دنیا تو ٹریا کوئی 30 سال بعد دنیا تو ٹریا شیعہ قوم آج تائیں مٹیاں تے بہ کے کیوں ودی رون دیئے کتنی غریب ہے علی دی دی جندہ ہکے ڈینگے 72 ماریا تے ہکے ڈینگے قبرستان بن گیا رومن کہہ نہ دیتا میں صدقے اوپر دیاں علی دیاں راضی ہونی مالک تن سلامت رکھے تے شالا اپنے غم میں جھائے نہ کریں پڑھا حکمین جو رومن آیا تھا بی بی دی آواز بیان یہ جے لوٹ لئیے چادر میں ککتاول جگر تے فرمایا جائی زہرائے میں غیرت ہاں بنی ہاشم دی نے بھی کی داش مارا میں تو لکھ دفعہ تھا جی لکھ دفعہ جی بابا میں تو اس واسطے ودیاں جڑی بابے نال قدام نہیں بولی جندالی جیسا بابا لک کے قرآن سندائی جدہ یاری دی رات سے میرے کمینے آلی حسین دی چادر لٹیے جڑی بابے نال قدام نہیں بولی آج پہلی دفعہ بھراؤ دے قاتل دے پاسے دیکھ کے آدھیے جے لوٹ لئیے چادر میں ککتاول جگر تے فرمایا جائی زہرائے میں غیرت ہاں بنی ہاشم دی نے بھی کی داش مارا
عباس بھرائے یہ سوچ کے لٹے آئی گئے ہاتھ نپڑے گلی رہ گئے آن دی میں صدقے رومن دے بھائی رومن دے نا میں صدقے جی لکھ دفعہ کھا جی میں تا نو کران چلا اپنے گا میں جہائے نگرے بی بی دی آواز بیان یہ جے لوٹ لئی جاد میں گکتاول جگر تے فرمایا جائی زہرائے میں غیرت ہاں بنی ہاشم دینے بھی کیتا بی بی آدھی ارمان میں دا جیندہ ہوندہ تے جرنیل عباس بھرائے یہ سوچ کے لٹے آئی کہ ہاتھ نپڑے گلی رہ گئے آن میں صدقے جڑے بندے جاتا ہی نہیں رو سکے معافی مانگ کے ایک اور چوین کرے نا جی اچھا لگتا باقا بی بی آدھی ارمان میں دا جیندہ ہوں تے جرنیل عباس بھرائے یہ سوچ کے لٹے آئی کہ ہاتھ نپڑے گلی رہ گئی میں آج گلی رہ گئی میرا علمہ آلہ جو ٹور گیا میں صدقہ جب اس کمینے چادر لٹیے میری سین دا فراؤ دے پاس منہ پھر گئے عباس براد مخاطب ہوئی علی دی دی تے رو رو کے پیا دی عباس تیری زندگی ویچ میں دے خیمیاں تو تے رکھی پکھیاں باندھ پروازے آج بعد تیرے میری نسل دے قاتل نہ کھڑے ہیں مال در او میں صدقے اپما جی میں قربان مانا سنا با بی بی آدھی تیری زندگی ویچ میں دے خیمیاں تو تے رکھی پکھیاں باندھ پروازے آج بعد تیرے میری نسل دے قاتل نہ کھڑے ہیں مال عباس تیرے بعد میں لٹی سن سے اگلی 70 پہاڑے ہی میں سیب دا بی بی آدھی کیا تھی پوندا میری زندگی تو تے تیری ہوندی عمر درازے ناتانے دے کے پچھ دے شامی تے کو کہڑے ویر تے من کیوں تانے تیرے اچھا او میں صدقے ہو پمائے جی بی بی آدھی ارمان میں دا جیندہ ہوندہ تے جرنیل عباس بھرائے یہ سوچ کے لٹے آئی کہ ہاتھ نپڑے گلی رہ گئے اچھا چوندی چکا لیوں گلہ دے وندی دے رہی یا فراؤ دے کنارے گلاش ہے جیندے بازو نال کوئی نہیں جدہ میری سینیو گل کی تھی عباس آج تو جیندہ ہویا میں نہ دی جرت دیکھا جو میرے خیمے آلے پاس ہے کی میں آندن ایک لاش ہے جندے بازو نال کوئی نہیں کئی گا زمین تو اٹھین دیئے بس زمین تے جھن پون دیئے بس زمین تو اٹھین دیئے بس زمین تے جھن پون دیئے آلیہ سمجھ گئی ہے جو ہے تا میرا عباس میں آلیہ دا گلہ برداشت نہیں کر سکیا میرے غازی دلاش پہ تڑپ دیئے اس ویلے میری سین برا دلاش دو مخاطب ہو کے پیا دیئے تکلیف نہ کر میرا دیا تے میں ڈویرون قدار شناسے میں جان دیا میں ڈے پر دیا نا تینو ہر ویلے آزان دے بعد نمازی سیدہ تے کیتا شام چہکا اعلان میری 4 سالہ دی بھیڑائی لوگو جیڑی مر گئے ویچا زندان جی نہ کر نوکر بابا اللہ ہے قبول فرماوے ڈھیر سارے بندیاں دی ہائے نکلائی ایدہ نہ ہے مجلس حسین فقط دو این کرنین تے بزرگاں دے حوالے ممبر کرنے اتنا وڈا پنڈا لے ہر بندہ روے نہیں
لیکن میں دکھ اندے شروع کیتے چوتھی چکا لیوں جندی عمر تھوڑی آئی دکھ ڈھیر آئے جوانی ہوئی بھائی ایک تا اپنی پوری زندگی اچھ کوئی بندہ دکھا سنگ دے اچھا نوکر میں نوکراں ایک تا پوری زندگی اچھ پھر الفت شاہ جی پھر ظفر شاہ جی سوال ہے میرا تو دیتے کوئی ایو جی بندہ دکھا جندہ ٹر گیا ہوئے تے آپ اعلان کیتا ہوئے وہ دکھا سکتا ہے یار کمیل شاہ جی جندہ ٹر گیا ہوئے تو آپ اعلان کیتا ہوئے ایویں بہن دا میت چایا راجہ صاحب جائیں چایا ہویا ہے وہ کہہ دیئے جے کچھ چاہی ودے اندے زنجیری کہہ نہیں لہے بزرگ ذاکر پڑھتے ہیں آزان دے بعد نمازی سیدہ تے کیتا شام چہکا اعلان میری 4 سالہ دی بھیڑائی لوگ جیڑی مار گئی ہے ویچا زندانے انہاں لوگاں تو دیکھیا دے اندھا کوئی نہیں میات چواون والا تے تو آدھے شہری چاہیں مہمان کوئی آن شریک جنازے ہوئے میڈا ہوگی ہے بون نقصان ہے ایک وین ہوگی ہے ایک اچھا نو کرا وقت نہیں نا اچھا نو کرا کوئی آن شریک جنازے ہوئے میڈا ہوگی ہے بون نقصان ہے آخری وین جی ایمیں بہن دا میت چایا اچھا نو کرا بزرگاں دے نیو وین دوبارہ سنا آزان دے بعد پھر الفضا جی ایو وین 27 سفر شیعہ میانی ملتان ایو لفظ جعفری صاحب حاکم ایک جوان نہیں میں تو دیکھ کیا دے لفظ اوے آگ جی میں آکھا میں کہ کیویں آکھا انہاں کے ازادارنو سنا آزان دے بعد پردیسی قیدی جوانی ہوئی بھائی جی نوکرہ بابا تے کیتا شام چہکا اعلان میری 4 سالہ دی بھیڑائی لوگ جیڑی مار گئی ہے ویچ زندانے سونی حاضری ہو گئی لفظ درجات بلند ہوئن سلطان و ذاکرین بابا سید خادم حسین چاچا کٹھتری آلے انہاں دوائنے ایسے مقدمین ذاکرین اس ویلے تک نین پڑھ دے جب تک بی بی سیدہ دی مہر نہ ہویا انہاں دوائنے میرے امام بھین دا میت چایا پہلا قدم ٹورا آسمان دو ڈٹھا میرا امام آدھے ہائے غریبی یہ وین سمجھیں آج لگی آسی دوجا قدم ٹورا آسمان دو ڈٹھا واتا دے ہائے غریبی او پڑھ دے ہوں دیں تیسرا قدم پیا ٹردہ اصغر دی ماں دھوپ تو اٹھئے تے پتر دے پاس دے کیا دیئے ہی کلازہ ٹھائے ربی مار ملا تے یا ملا تمڑی تے لائی وانج میڈا مک گیا رشتہ اولاد والا سر ابو طالب تمہارے رزق کی عصمت کے کیا کہنے محمد اور علی جیسے تمہارے گھر میں پلتے ہیں بڑی مہربانی شاہ صاحب شاہ جی لالے بڑی مہربانی محمد اور علی جیسے بال سنو ابو طالب تمہارے رزق کی عصمت کی کیا کہنا ہائے محمد اور علی جیسے تمہارے گھر میں پلتے ہیں مجلس ہو جائے گی انشاءاللہ صدقہ حضرت عمران دا محمد اور علی جیسے تمہارے گھر میں پلتے ہیں زمانے کے ولی مولا علی تیری قسمت علی مولا کہ جو والد نہیں رکھتے تیرے والد سے جلتے ہیں
ہاتھ اچھے حیدری. مہربانی, بڑی مہربانی. زمانے کے ولی مولا, تیری قسمت علی مولا کہ جو والد نہیں رکھتے تیرے والد سے جلتے ہیں. جیندے رہو, سلامت رہو, تصوصتے رہو. بہت بڑا الفت بھائی, میں راہ الفت پہ چل رہا ہوں. بیٹھے ہو, میں راہ الفت چل رہا ہوں, اسی پہ ہر دم اٹل رہا ہوں. وہ جس نے میرا رسول پالا میں اس کے ٹکڑوں پہ پل رہا. ہاتھ اچھے حیدری. چاچا بڑی مہربانی. آؤ, زندگی ہوئے جیندے رہو, کوئی دیر نہیں کرنی. تو سونا سونا ذکر سنواواں. ایام فاطمیہ بہت بڑے دن ہیں, بی بی پاک دے دن ہیں. توجہ ہے, میں پڑھساں تھوڑی مجلس کرنے 20 فروری کو پڑھساں کتا ہے یارو والے انشاءاللہ. ایک 16 مارچ پیرو وال وہ بھی پڑھسا 12 تو ایک چاچے دی 27 مئی پڑھدا پیاں. 27 مئی ہے نا جی. اور 28 فروری میرے والد صاحب دی برسی ہے, قاضی صفدر حسین مرحوم مغفور, دربار شاہ شمس. دربار شاہ شمس اگے پہلے ہوندی ہے مارچ جشن دی وجہ تو میں تھوڑا ایک ہفتہ پیچھے گنا ہے. 28 فروری بروز جمعہ دربار حضرت بابا شاہ شمس, صبح تو گن کے رات گئے تک میرے مولا دا ذکر تھی سی. سر جی دن ہیں جناب سیدہ دے, بولو تو صحیح. 15 رجب دا بندے شاہ انشاءاللہ میرا پروگرام ضرور مولا دی ڈیوٹی تھے سوں. اور پاک بی بی دا میں قصیدہ تک سنوے نا لالے قصیدہ سنو. محمد دی مرتضی دی مرتضی محکومہ. تھوڑا جا ساؤنڈ بجن دی وے چاہ. محمد دی مرتضی دی مرتضی محکومہ. امام حسن حسین دی پاک اماں. توجہ ہے, امیر المومنین علی ابن ابی طالب دی پاک زوجہ. بسم اللہ بابا جی. طیبہ طاہرہ عابدہ زاہدہ سیدہ صالحہ راضیہ مرضیہ صائمہ عاصمہ ناصرہ زاکیہ ازکیہ اکرمہ عازمہ کاملہ اکملہ عالمہ فاضلہ راحمہ راشدہ. پاک بی بی دے دن, پاک بی بی دی عزت جناب کو قصیدہ سن لینا. ہاتھ جوڑ کے سائیاں تو پہن کے مولا دی گداگری واسطے تیار ہاں. امام حسین دے نوکر ہیں, ملازم ہیں, کوئی بڑی گل کوئی نہیں, کوئی حیثیت نہیں. یہ حیثیت ہے عزتاں لیں دے ذاکر بنے ہیں تے عزتاں مل گئی ہیں. اے اوقات ہے, اے حیثیت ہے. شاہ جی اس تو بڑی کوئی حیثیت نہیں. جھکی ہوئے ہیں مولا دے در تے نیو کے تے مولا دی ذاکری کرن واسطے. میں وسیم عباس قصیدے دی تیاری پیا کرے نا تے شاہ صاحب دی میں تھوڑی جی ویٹ کر گنا. شاید شاہ صاحب میں کو نیاز کی دیون ہے. ول سنو بابا بی بی دی عزت میں چند القاب بولن. شاہ صاحب فرمندن دوبارہ
محمد دی محمد دی مرتضی دی مرتضی محکومہ امام حسن حسین دی پاک اماں مولا امیر المومنین طیبہ طاہرہ عابدہ زاہدہ سیدہ صالحہ راکعہ راضیہ مرضیہ سائمہ عاصمہ نیرہ انورہ ناظمہ ناصرہ ذاکیہ ازکیہ اکرمہ اعظمہ معظمہ کاملہ اکملہ عالمہ فاضلہ راشدہ بیوی دی عزت میں جناب کو چہریاں تے تورے تو کچھ بھی نہیں منگدا تورے چہریاں تے میں نکی نکی مسکان منگدا بیوی دی فضیلت پڑھنی ہے ایویں تھوڑا تھوڑا تورا چہرہ ایویں نظر آوے کہ وانگو گلاب دے کھلے ہوئے نظر آوے تاکہ میں سینڈ دی عزت پڑھ سکا جس نے کیا رسول کے بیٹی کا احترام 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 جس نے کیا رسول کے حیدری نعرے حیدری نعرے حیدری جس نے کیا رسول کے بیٹی کا احترام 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 جس نے کیا ریموٹ کنٹرول سوزی چاچا خرچہ تھی آپ ہے آپ پہ اصغر خان چکر آوے ریموٹ کنٹرول لالا پیسے لگ دے بیٹھیو سر میں نے آپ کی بات کی سر میں نے آپ کی بات کی شاہ جی آپ کی جس نے کیا تھوڑی گل ہے تو صحیح تک کیتے یار تسی کیتے ہیں نا تے بس دے رہا میں نتیجہ نے سنگ کیا رسول کے بیٹی کا احترام جس نے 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 کیا رسول کے بیٹی کا احترام اس پر قسم حسین کی دوزخ ہوئی حرام جس نے کیا رسول کے السلام علیکم، امید کرتا ہوں آپ سب خیریت سے ہوں گے۔ آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل جس کا نام ہے شام عزاداری۔ شام عزاداری چینل میں ہم آپ کے سامنے ذاکر سید اقبال حسین شاہ بجاڑ اور مختلف ذاکرین، دیگر ذاکرین اور علماء کرام کا سوشل کلپس جو شارٹس کلپس ہوتے ہیں، مطلب کہ 10 منٹ 15 منٹس کی جو
मुकम्मल टॉपिक के रिलेटेड जो क्लिप्स होते हैं वो मैं क्या करता हूँ काट कर आपको क्या करता हूँ अपलोड करता हूँ इस चैनल पर, ताकि आपको पॉइंट टू द पॉइंट बात आप तक मुकम्मल पहुँच सके मौजू की। और माशाल्लाह समझाने का पढ़ने का अंदाज़ बहुत प्यारा है। तो इनका मकसद सिर्फ ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान करना है, लोगों तक पहुंचाना, और मेरा मकसद सिर्फ और सिर्फ आप तक मोहम्मद वाले मोहम्मद की तालीमात और उनका ज़िक्र और उनका उसवा हुस्ना और उनकी सीरत के बारे में आप तक इस चैनल के ज़रिए पहुंच सके। तमाम इल्म इन ज़ाकिरीन वगैरह का जितना भी इल्म है, जो भी ये पढ़ाई करते हैं, इन सब का ज़िक्र आप तक, इन सब की पढ़ाई जो है ना वो आप तक आसानी से पहुँचा सकूँ। उम्मीद करता हूँ आप सबको मेरी वीडियो पसंद आती होगी और आप हमारी वीडियो को आखिर तक ज़रूर देखा करें और हमारी वीडियो को लाइक किया करें, कमेंट करें और दूसरे दोस्तों को भी ज़रूर शेयर करें ताकि उनको भी इनसे इस्तिफ़ादा हासिल हो सके। और जिस मेरे मोमिन भाई मोमिन बहन ने अभी तक हमारे चैनल को सब्सक्राइब नहीं किया तो वो हमारे चैनल को सब्सक्राइब कर ले और घंटी के बटन को लाजमी दबाए ताकि हमारी नई आने वाली रोज़ाना की वीडियो आप तक आसानी से पहुँच सके। आज का हमारा मौजू कि इमाम हुसैन अलैहिस्सलाम और दरबार वलीद में क्या हुआ था, वो मौजू है, उसको हम बयान कर रहे हैं। तो चलें शुरू करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। शुरू अल्लाह के पाक नाम से जो बड़ा मेहरबान नहायत रहम फरमाने वाला है। अब फिर दरबार वलीद में क्या हुआ था। हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम वलीद के पास गए। जब अंदर पहुँचे तो मरवान भी बैठा था। इमाम हुसैन अलैहिस्सलाम ने फरमाया, सुलह रहम बेहतर है कता रहम से। मैंने तुम्हें एक दूसरे के मवाफिक और दोस्त देखा तो दिल खुश हुआ है। खुदा हमेशा तुम्हारे दरमियान इस्लाह फरमाए। उन्होंने इमाम अलैहिस्सलाम के उस कलाम का जवाब ना दिया बल्कि वलीद ने मुआविया की मौत की खबर दी तो हज़रत अलैहिस्सलाम ने कलमा इस्तरजा पढ़ा, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। फिर वलीद ने बैत के मुतल्लिक़ यजीद का ख़त पढ़ सुनाया तो हज़रत अलैहिस्सलाम ने फरमाया, तो मुख्फियाना बैत पर राज़ी और काने न होगा, बस बेहतर है खुलेआम बैत करो ताकि तमाम लोगों को पता चले, लिहाजा सुबह होगी जो मुनासिब होगा वो करेंगे। चूँकि वलीद सुलह पसंद बंदा था, उसने कहा खुदा के लिए बैत के लिए आएँ। मरवान मरदूद ने कहा, खुदा की कसम अगर हुसैन अलैहिस्सलाम बग़ैर बैत के चले गए तो उन पर हाथ न डाल सकोगे जब तक कत्ले आम न हो जाए। अभी हुसैन अलैहिस्सलाम को पाबंद करो और बैत कराओ, अगर बैत करें तो ठीक वरना कत्ल कर दें। उस वक्त इमाम हुसैन अलैहिस्सलाम ने मरवान से फरमाया, ए गंदी आँख वाली औरत के बेटे, तू मुझे कत्ल करेगा या वो ये झूठ है, तुम में से किसी की ये जुर्रत नहीं। फिर हज़रत अलैहिस्सलाम ने वलीद से फरमाया, हम रिसालत व नबूवत के अहले बैत अलैहिस्सलाम और मलाइका के नज़ूल का महल हैं। मुझ जैसा यजीद जैसे शख्स की फासिक व फाजिर शख्स की शराब खोर फासिक फाजिर की बैत कैसे कर सकता है। और फिर अपने जवानों के साथ वापस घर आ गए। मरवान ने वलीद से कहा, तूने मेरा कहना नहीं माना और उसको कत्ल नहीं किया, अब उन पर तेरा हाथ डालना मुश्किल है। वलीद ने कहा, अफसोस तुम पर है, किसी और को मलामत कर, मुझे उस काम की रहनुमाई करता है जिसमें मेरी दीनी हलाकत है। हरगज़ मुझे पसंद नहीं कि उनको कत्ल करूं और अगर बैत का इनकार करें तो भी उनको कत्ल नहीं किया जा सकता। खुदा की कसम वो तो इताअत खुदा का मिज़ान है, अगर कोई उनके खून से हाथ आलूदा करे तो खुदा के नज़दीक वो मरदूद है। मरवान चूँकि उन बातों का कायल न था लिहाजा उसने उन पर यकीन ना किया, लेकिन मजबूरन मजाक और तमस्खर के तौर पर तायीद कर दी। मुअल्लिफ कहता है, वलीद और इमाम हुसैन अलैहिस्सलाम और मरवान के दरमियान जो गुफ्तगू हुई वो 27 रजब की रात थी। हज़रत अलैहिस्सलाम घर आए ताकि कल दोबारा बैत के लिए वलीद के पास जाएं। तारीख़ आज़म कूफ़ी ने वलीद मरवान और इमाम हुसैन अलैहिस्सलाम के दरमियान गुफ्तगू को यूँ नकल किया है कि इमाम हुसैन अलैहिस्सलाम ने फरमाया, मुझे उस वक्त दरबार में क्यों बुलाया है। वलीद ने कहा, यजीद की बैत के लिए जिसकी बैत तमाम मुसलमानों ने कर ली है और उस पर राज़ी हैं। इमाम हुसैन अलैहिस्सलाम ने फरमाया, ये काम बहुत बड़ा है, मुख्फिया ना होना तुम्हारे लिए मुफीद नहीं।
कल दूसरे लोगों से बैयत लो, फिर हम भी आएंगे और जो मुनासिब हुआ करेंगे। वलीद ने कहा, ए अबू अब्दुल्ला, आपने अच्छी बात की और मेरा भी यही गुमान था। अब वापस जाएं ताकि कल मस्जिद में लोग जमा हों। मरवान ने कहा, ए अमीर, तू भूल गया है, उनको ना छोड़ो बल्कि कैद कर लो या अपने पास बिठा लो और गर्दन उड़ा दो, क्योंकि अगर हुसैन अलैहिस्सलाम यहाँ से चले गए तो फिर इन पर कादर न होगा। इमाम हुसैन अलैहिस्सलाम ने जलाल में आकर फरमाया, किस शख्स की जुर्रत है कि मेरे बारे में तंज नज़र करे? ए बदकारा औरत के बेटे, तू मेरी गर्दन उड़ाने वाला है, उठ और मुझे कत्ल कर। फिर वलीद ने इमाम अलैहिस्सलाम ने फरमाया वलीद से इमाम अलैहिस्सलाम ने फरमाया, क्या तू नहीं जानता कि हम अहले बैत रिसालत हैं, रहमत का महल हैं और मलाइका के नज़ूल का मकाम हैं, और वो शराबी फासिक व फाजिर है। मैं कल सुबह आऊँगा और जो कहना होगा लोग इसको सामने कहूँगा। इमाम अलैहिस्सलाम ने ये कलमात बुलंद आवाज़ से कहे। इमाम अलैहिस्सलाम के साथ ही तलवारें नियामों से निकाल कर अंदर जाने वाले थे कि इमाम अलैहिस्सलाम बाहर आ गए और उनको रोक लिया और वापस घर चले गए। मरवान ने वलीद से कहा, तुमने मेरी बात नहीं सुनी और हुसैन अलैहिस्सलाम को कैद नहीं किया। अब वो हमारी गिरफ्त से निकल गए हैं, अब वो हमारे हाथ नहीं आ सकते। खुदा की कसम, अगर उनको कैद या कत्ल कर देते तो वो गन और शोर शराबे से निजात मिल जाती। यही बात हो रही थी कि एक शोर बुलंद हुआ और मदीना वालों का एक गिरोह वलीद के पास आया और कहा, अब्दुल्ला बिन मुती को किस जुर्म में कैद किया हुआ है? अभी हुक्म दो और उसे आज़ाद कर दो, वरना हम खुद उनको जिंदान से रिहा करा लेते हैं। मरवान ने कहा, उसे यजीद के हुक्म से कैद किया है और मसलत ये है कि हम और आप यजीद को ख़त लिखते हैं, जो उसने जवाब दिया उस पर अमल करेंगे। अबू अलजा हम हुज़ैफ़ा अल-अदी ने कहा, हम ख़त लिखें और ख़त शाम पहुँचे और फिर जवाब आए तो क्या इतने दिनों तक वो कैद में रहेंगे? अब्दुल्ला बिन मुती के रिश्तेदार उठे और कहा, हम उसको कैद में किसी सूरत नहीं रहने देंगे। बस वो ज़िंदान में आए और अब्दुल्ला बिन मुती को ज़िंदान से आज़ाद कराया और कोई शख्स उनके आगे माने ना हुआ। वलीद उस बेहरमती से परेशान हुआ, इरादा किया कि यह हालत यजीद को लिखे और बनी यदी की शिकायत करे, लेकिन बाद में मुसलत की वजह से ख़त न लिखा। बहर सूरत दूसरे दिन इमाम हुसैन अलैहिस्सलाम अपने घर से बाहर आए ताकि मालूम करें कि हालात कैसे हैं। मरवान आपको रास्ते में मिला और कहने लगा, ए अबा अब्दुल्ला, मैं आपको नसीहत करता हूँ और मैं उसमें सिर्फ आपकी बेहतरी चाहता हूँ, और वो ये है कि यजीद की बैयत कर लें ताकि कोई तकलीफ़ और मुशक्क़त ना देखें, और उसके अलावा फितना की आग भी बुझ जाएगी। इमाम हुसैन अलैहिस्सलाम ने फरमाया, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। आज इस्लाम इस कदर कमज़ोर हो गया है कि और मुसलमान मुसीबत में मुब्तला हो गए हैं। ए मरवान, यजीद कौन है कि तू उसकी बैयत का मुतालबा करता है, हालांकि तू जानता है कि वो शराबी, ज़ानी, फासिक और फाजिर है। तेरी नसीहत बहुत बुरी और बिला सूद है। मैं तेरी उस नसीहत पर जो हज़ार मलामत से बदतर हैं तेरी मज़म्मत नहीं करता, क्योंकि तुझसे यही तवक्को है। तो अभी पैदा भी ना हुआ था कि रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तुझ पर लानत की थी। ए दुश्मन खुदा, तो नहीं जानता कि हम रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के अहले बैत अलैहिस्सलाम हैं और हमेशा हमारी ज़बान पर हक़ जारी रहा है, और जद अमजद मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, खिलाफत आले सुफियान पर हराम है। जब मुआविया को मिंबर पर देखो तो पेट फाड़ दो। खुदा की कसम, अहले मदीना ने मुआविया को मिंबर पर बैठा देखा और कुछ न कहा और मेरे जद के कलाम का एहतराम ना किया, लिहाजा खुदा ने उन पर यजीद को मुसल्लत कर दिया। मरवान को इमाम की बातों पर गुस्सा आया और कहने लगा, खुदा की कसम, मैं आपका पीछा नहीं छोड़ूंगा जब तक आप अलैहिस्सलाम यजीद की बैयत नहीं करते। इमाम अलैहिस्सलाम ने फरमाया,
اے پلید دور ہو جاؤ، ہم اہل بیت علیہ السلام طہارت ہیں، پاک ہیں، اور خدا نے ہماری شان میں فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم۔ مروان نے سر جھکا لیا اور کچھ نہ بولا۔ پھر امام علیہ السلام نے چند جملے مروان مردود کی مذمت اور ملامت کے لیے فرمائے کہ وہ غصہ میں آ گیا اور ولید کے پاس گیا اور اسے تمام گفتگو سنائی۔ پھر اس گفتگو کو یزید کی طرف لکھا گیا۔ آج کے لیے میرے بھائیوں اتنا کافی ہے، کل انشاءاللہ ہم اس سے آگے پڑھیں گے کہ عبداللہ بن زبیر کا فرار ہونا کیا تھا اور عبداللہ بن مطیع کا گرفتار کیوں کیا گیا تھا۔ اس کی حقیقت کو ہم کل آپ کے سامنے آشکار کریں گے۔ تب تک کے لیے ہم اجازت چاہیں گے اور اپنا خیال رکھنے اور اپنے گھر والوں کا خیال رکھنے اور ہمیشہ اپنے گھر والوں کے ساتھ خوش رہیں۔ مولا اللہ پاک آپ کو سوائے غم حسین علیہ السلام کے اور کوئی غم نہ دے، ہمیشہ اللہ کی حفظ و امان میں رہیں۔ مولا آپ کی جان مال عزت وسعت میں مولا اضافہ فرمائیں۔ مولا آپ کو بخت و کمال تک پہنچائیں۔ مولا آپ کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرمائیں۔ یا اللہ میں نے جتنا کچھ پڑھا ہے میرا یہ پڑھا قبول فرما۔ یا اللہ میرا یہ جو مقصد ہے لوگوں تک دین حق کی بات پہنچانا، مولا میرے اس مقصد کو کامیاب و کامران فرمانا۔ یا اللہ اس مقصد کے یا اللہ مجھے میری نیک خواہشات مناجات مولا پوریاں فرما۔ یا اللہ میرے حال پر رحم و کرم فرما، میرے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما۔ مولا بہت گنہگار ہوں، بدکار ہوں، سیاکار ہوں، مولا جتنے بھی ذلت میں ہوں پھر بھی تیرے محبوب کی امت اور اہل بیت علیہ السلام کے ماننے والوں میں سے ہوں۔ یا اللہ محمد و آل محمد کے واسطہ سے میرے صغیرہ و کبیرہ گناہوں کو معاف فرما۔ یا اللہ میرے گناہوں کی مغفرت و بخشش فرما۔ یا اللہ توبہ استغفار کرتا ہوں، توبہ استغفار کرتا ہوں، توبہ استغفار کرتا ہوں، مولا قبول فرما۔ مولا اتنا گنہگار ہوں کہ اس گناہوں کو مٹانے کے لیے، بخشوانے کے لیے، ختم کروانے کے لیے میں نے ایک چھوٹا سا مشن یا اللہ یہ نیک کام شروع کیا ہوا ہے، مذہبی کتابوں کا مطالعہ۔ مولا دین حق کی بات لوگوں تک پہنچاؤں گا، مولا میری غیب سے مدد فرمانا، میرا ساتھ دینا۔ مولا میں اس کے لیے میرے آگے جو رکاوٹیں، مصیبتیں، پریشانیاں اللہ تکلیفیں لکھی ہوئی ہیں مولا وہ سب محمد والی محمد کے صدقے میں ٹال دینا اور میری غیب سے مدد فرمانا۔ یا اللہ امام زمانہ کو ہم سے راضی فرما، امام زمانہ کے لشکر میں سپاہی کے طور پر بھرتی ہونے کی توفیق عطا فرما۔ یا اللہ میرے حال پر رحم کرم فرما، قرض داروں قرض غیب سے ادا فرما، مولا غیب سے مدد فرما۔ محمد والی محمد کی سیرت پر عمل پیرا ہونے کی توفیق عطا فرما، جو دعا مانگی قبول فرما، جو نہیں مانگ سکو بن مانگی عطا فرما۔ جن جن میرے بھائیوں نے ابھی تک میرے چینل کو سبسکرائب نہیں کیا وہ میرے چینل کو سبسکرائب کر لیں اور گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ گھنٹی کے بٹن کا اس لیے کہتا ہوں کہ گھنٹی کے بٹن کو دبانے سے میری جو بھی روزانہ کی نئی ویڈیو ہوگی وہ آپ تک سب سے پہلے پہنچے گی، تو لہٰذا بہتر ہے، گزارش ہے، برائے مہربانی گھنٹی کے بٹن کو لازمی دبائیں اور ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں اور ویڈیو کو لائک کریں، کمنٹ کریں اور اپنی رائے کمنٹ باکس میں مجھے ضرور دیں کہ میں یہ کام صحیح کر رہا ہوں یا نہیں کر رہا اور کس طرح سے کروں۔ اس میں جو بھی چینجنگ یا تبدیلی لے کر آنی ہے وہ بھی مجھے بتانی ہے۔ میں آپ کے کمنٹس میں یا اللہ آپ کے کمنٹ میں جواب کا منتظر رہوں گا۔ تب تک کے لیے اجازت چاہتا ہوں یا اللہ مجھے اور ان تمام کو سیرت محمد والی محمد پر چلنے کی توفیق عطا فرما، آمین یا رب العالمین۔ میری آخری دعا کہ امام مہدی آخر زمان علیہ السلام کا جلد از جلد ظہور فرما۔ یا الجل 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 یا مولا یا صاحب الزمان ادرکنی، یا مولا یا صاحب الزمان ادرکنی، الجل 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 یا مولا یا صاحب الزمان ادرکنی، الجل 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 یا مولا یا صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ۔ تھینکس فار واچنگ، اللہ حافظ۔